درود بر شما بینندگان عزیز. اخبار آزادی رو با آخرین خبرهای توجیکستان و جهان تقدیم شما میکنیم. در برنامه امروز 6 می این موضوع ها را داریم. جنازه به جای توی، جنجال مرزی بین توجیکستان و قرقیزستان منزل یک خانواده را در فرخار ماتمخانه کرد. بوده بودی عمره تیفون میکرد هر ساعت دیگه اینا نمیتونه تیفون. توجیکستان شماره هلاک شده ها و زخمیان در زد و خورد اخیر مرزی در قرقیزستان را رسانه‌ای نمود و برای جبران ضرر به عائله های آسیب دیده ستاد را تأسیس داد. خانه هایی که در وقت جنگ ویران شده بودند سوزاندن، ما یک ماه واضح همش برخواردیم. و بالروی به سابقه قیمت مجوز تلویزیون و رادیوهای مستقل، کارشناسان توجیک میگویند این اقدام به برهم خوردن رسانه ها باعث می شود. عید رمضان در توجیکستان 13 می تجلیل می گردد. این روز با قرار شورای علما از جانب مرکز اسلامی توجیکستان اعلان شد. شورای علما گفته است شخصانی که مالشان به نصاب رسیده است می توانند زکات خود را در برابر فقیران و نیازمندان به خانواده شهیدانی که در راه محافظت مرز و بوم وطن قربان شدند و عائله های آنها بی سر و بان مانده است بدهند. اشاره شورای علما به 10 نفر نظامیان است که در مناقشه روز 29 اپریل در مرز با قرقیزستان کشته شدند. شورای علما این سال نصاب زکات را 25,000 سومانی مقرر نموده است که از آن 625 سومانی زکات داده می شود. صدقه فطر برای یک نفر به 6 سومانی معین گردیده است. یک خانواده در ناحیه فرخار که به مراسم خرسندی آمادگی میدید حالا در سوگ نشسته است. کشته شدن مرزبان توجیک در زد و خورد اخیر میان توجیکستان و قرقیزستان منزل زیستی او را در جنوب کشور غمخواره کرد. حسن اکبروف میبایست چند روز بعد با توفه به تبریک خواهرش می آمد به خبر از آن که تابوت او به دست عزیزانش سپریده می شود. محمود جان رحمتزاده گزارش میدهد. قرار بود در خانه مرزبان حسن اکبروف روز 20 می توی شود. اما مرگ مرزبان 31 ساله این حولی توی خانه را به ماتمخانه تبدیل داد. حالا شکرانه اکبروف به جای آغوش گرفتن برادر عکس بیجانی او را بغل می کند. دیگر حسن به توی خواهرش آمدن نمی تواند. آرزوهای پیش از توی وعده کردهش را با خود به خاک برد. حسن اکبروف پیش از مرگ به مادرش زنگ میزند و در حقش دعا طلب میکند. میرنبی حسنوف مادری حسن اکبروف میگوید این آخرین صحبت او با پسرش بود. همون شب اما آخرین گپ زدن شاید یک بعد بود. گفت در یک جای چیم گفته که خیلی توکلمون به خدا گفته دعا که مادر در حقم که جام بیزی بای گفت همین گپ زد دیگه تمام. دیگه چی نکرد همون نفسی خون هر روز تیفون میکرد در هر 3 بود 4 بود تیفون میکرد زن گلکش موجه بده همون بوده بودی عمره تیفون میکرد هر ساعت دیگه اینا نمیکنه تیفون گم نمیزنه ختیم دیگه. خانواده حسن اکبروف همه به توی آمادگی میدیدند. حسن نیز دعوت شده بود. به خواهرش ماشینه درزدوزی وعده میدهد. اما مرگ او را نگذاشت که به این وعدهش وفا کند. بله آرزو داشت به نزدیکی بعد عید مقصد 4 روزه عید توی خواهرچش داشتیم مقصد به خواهر ما ماشینه گرفتم میارم مقصد میام خیر خدمت برادران ما همچون پدر مقصد میشد پدر ما گذاشتگی همچون پدر خدمت پدران ما چی میکنم. بعد آرزوهای داشت که مقصد در آینده فرزندان مقای دختر ما فرزند مقای دخترم رنگ خودم مقصد بخونانم کارگر کنم مقصد در قناتم راست کنم. بچه تیر خورده بچه شب 30 اپریل جسد حسن را به خانواده‌اش آورده تسلیم کردند و او را روز 1 می در دهه علاءالدین فرخار دفن نمودند. برای همدردی این خانواده سروزیر قاهر رسولزاده و رئیس ولایت ختلان قربان حکیمزاده آمدند. رئیس ولایت به خانواده حسن اکبروف وعده داده است که زن و فرزندان خردسال او را به منزل زیست و با تمام شرایط مناسب تأمین می‌کنند. حسن اکبروف ساکن دهه علاءالدین ناحیه فرخار از سال 2011 در کمیته مرزبانی خدمت می‌کرد. 4 سال پیش او را از دوشنبه به مرز شهر اسفره جماعت چارکو فرستاده‌اند. حالا از او 2 کودک یتیم مانده است. محمود جان رحمتزاده، رادیو آزادی، فرخار.
мақомоти тоҷик бо гузашти чанд рӯз аз муноқишаи марзӣ байни тоҷикистону қирғизистон билохира омури расмии ҳалокшудаҳо ва маҷрӯҳонро эълон карданд. дар айни замон раиси вилояти суғд ба минтақаҳои назди марзии шаҳри Исфара ва ноҳияи Бобоҷон Ғафуров сафар намуд. ӯ зимни мулоқот бо сокинон ваъда дод ки ҳукумати Тоҷикистон зарардидаҳоро танҳо намегузорад ва таъмини моддии онҳоро бар дӯш мегирад. тафсилот дар гузориши Фарзон Муҳаммадӣ. мақомоти вилояти суғд пас аз дақиқ кардани шумори фавтидагону захмиён ва зарардидагони муноқишаи ахири марзӣ барои ҷуброн ва барқарорсозӣ ситодеро таъсис дод. раҷаббой аҳмадзода раиси вилояти суғд ва ҳам раиси ин ситод пас аз супориши фаврии раиси ҷумҳурии Тоҷикистон барои барқарору кӯмакрасонидан манзилҳои харобгашта ба минтақаҳои назди марзии шаҳри Исфара ва ноҳияи Бобоҷон Ғафуров рафт. дар ин ҳангом ба таври расмӣ шумораи ҳалокшудагон ва захмиёни тоҷикро эълон кард. 19 нафар аз ҳамин дар вақти ҳамин сархӯрди ҷанги байни ҷумҳурии ҳамсояи Тоҷикистон фафтиданд. садҳо нафар имрӯз захмиён шуданд. имрӯз давлат ҳукумат ҳаст, дастгирӣ мекунад. роҳбари давлат хонаҳое ки имрӯз дар вақти ҷанг вайрон шуда буданд сӯзонданд. мо як моҳ ҳозир ҳамаша барқарор. мақомоти Тоҷикистон то ин дам шумораи захмиёну қурбониёнро эълон накарда буданд. рӯйхати 10 сокини кушташудаи Исфара рӯзи 5 май ва замоне нашр шуд ки ҳукумати вилояти суғд эълон кард ба оилаи онҳо дар умум 700 000 сомонӣ ёрӣ карданд. ба захмиён аз 10 то 20 000 сомонӣ доданд ва ҳамчунин ба гуфтаи мақомот барои поси хотири шаҳидон лавҳаи ёдбуд гузошта мешавад. барои оянда то ба воя расидан хондан то оиладор шудан имрӯз ҳукумат мо албатта ғамхорӣ мекунем. шумо танҳо нестед. طبق خبرهای رسمی بیشتر از 34 حولی ساکنان دهه‌های خواجه اعلی و سامانیان ضرر دیدند و 16 تای آن که پره تخریب شده بود روز 5 می کارهای بازسازیش را با اشتراک رجب‌های احمدزاده شروع کردند. من همین قدر روز بود من کوچه به کوچه گشتم جای خواب نیست. در جنگ و جدالی که روزهای 28 و 29 اپریل در سرحد تاجیکستان و قرقیزستان رخ داد از هر دو جانب ده ها نفر کشته و صدها کس زخمی شدند. جانب قرقیزستان اعلام کرد که در این حادثه 189 شهروند آن کشور مجروح شده، 36 کس از جمله 2 کودک جان باختند. هر دو کشور یکدیگر را با آغاز جنگ متهم میکنند و دادستانی‌های کل تاجیکستان و قرقیزستان برای پژوهش حادثه پرونده‌های جنایی گشودند. تاجیکستان و قرقیزستان 970 کیلومتر مرز دارند و از این حساب تنها 519 کیلومتر آن معین و علامت گذاری شده است. منطقه های دیگری بحثی که از آب و زمین و چراگاه عبارتند هر چند وقت سبب زنازنی و تیرپرانی ساکنان و نیروهای دو کشور می شوند. فرزان محمدی، رادیو آزادی، شهر اسفره. дар идомаи ҳамин мавзӯъ мақомоти тоҷик мегӯянд қирғизистон 19 шаҳрванди тоҷикистонро аз ҳудудаш ихроҷ кардааст. аксари онҳо сокинони ноҳияи лахш буданд. ҳамзамон матбуоти қирғизистон менависанд ки шаҳрвандони қирғизистон низ аз тоҷикистон ихроҷ шуданд. ҳамкорам Мумин Аҳмадӣ мавзӯъро пайгирӣ кардааст ва ҳоло дар студио бо ман аст. дуруд Мумин, хуб ба далели ихроҷи шаҳрвандони тоҷикистон аз қирғизистон чӣ будааст? мақомот дар ин бора чӣ мегӯянд? мақомот дар ноҳияи лахш ба мо рӯйхати 19 нафареро фиристоданд ки ба гуфтаи онҳо рӯзи 3 ва 4 май аз ҳудуди қирғизистон ихроҷ шуданд. сабаби ихроҷи онҳо шарҳ дода намешавад ва ҷониби қирғизистон токунун ба он вокуниш нишон надодааст. аксари онҳо қирғизтаборонанд ва бештарашон донишҷӯ ҳастанд ки дар бишкек таҳсил мекарданд. худи ихроҷшудагон мегӯянд ба онҳо гуфтанд ки санадҳояшон мушкил дорад ва бояд аз қирғизистон берун шаванд. ҳарчанд онҳо гуфтанд ки то муноқишат дар марз миёни ду кишвар касе дар санадҳои онҳо мушкил пайдо накарда буд. зимнан матбуоти қирғизистон гуфтанд шаҳрвандони ин кишвар дар ноҳияи лахш ки ба дидорбинии наздиконашон рафтанд талаб шудааст ки шаҳрванди тоҷикистон шаванд ё аз ин кишвар берун раванд. ин то куҷо воқеат дорад? бубинед шаҳло мақомоти ноҳияи лахш гуфтанд ки касеро барои шаҳрванди тоҷикистон шудан маҷбур накарданд. дар ноҳияи лахш ки қирғизтаборони зиёд зиндагӣ мекунанд чанд соли ахир тамоюли гирифтани шаҳрвандии қирғизистон афзоиш ёфтааст. файзулло бародзода раиси ноҳияи лахш гуфт ки бар асоси
قانون شهروند تاجیکستان حق ندارد که همزمان شهروند قرقیزستان باشد. او گفت حالت‌هایی بود که یک ساکن ناحیه لخش پنهانی هم از تاجیکستان و هم از قرقیزستان نفقه می‌گیرد. در تاجیکستان سال 2015 قانون درباره شهروند تاجیکستان تغییر یافت. بر اساس آن شهروند تاجیکستان حق ندارد همزمان شهروند کشوری شود که تاجیکستان با آن سازشنامه دو شهروندی ندارد. حالا تاجیکستان تنها با روسیه چنین سازشنامه دارد. فیض‌الله برادزاده گفت که آنها تنها از ساکنان خواهش کردند که یا شهروند تاجیکستان بمانند و یا شهروند قرقیزستان باشند. او گفت که این کاری نو نیست، بلکه از سال 2015 برای نظارت قانون درباره شهروند تاجیکستان این کار دوام دارد. او گفت که در یک سال تقریباً 100 ساکن ناحیه از شهروندی قرقیزستان دست کشیدند و همین مقدار از شهروندی تاجیکستان دست کشیدند. خب آیا معلوم است که چند نفر شهروندی قرقیزستان و تاجیکستان را دارند؟ شعلو بر اساس معلومات آخرین حالا تنها در ناحیه لخش 43 نفر را روی خط کردند که دو شهروندی دارند. یک نفر از آنها به رادیو آزادی گفت که برای دست کشیدن از شهروندی قرقیزستان به بیشکک رفت، ولی روند بیرون شدن از شهروندی کاری آسان نبوده است. آمار دقیق و رسمی درباره ساکنان لخش که دو شهروندی داشته باشند موجود نیست. سالهای گذشته منابع گوناگون گفته بودند که بیشتر از 10,000 ساکن لخش همزمان شهروند قرقیزستان هستند. مقامات این را رسما تصدیق نکردند. آیا نفری که از شهروندی قرقیزستان دست نمیکشد اخراج می شود؟ مقامات ناحیه لخش گفتند که از روی قانون شهروند قرقیزستان حق دارد که 56 روز در حدود تاجیکستان به داشتن ویزا زندگی کند. آنها گفتند که اگر شهروند قرقیزستان باشد اخراج نمی شود، ولی باید از روی قانون خود را در خدمات مهاجرت ثبت کند و همچون خارجی در اینجا کار و زندگی کند. خب سپاس مومن برای معلومات فراگیر. از اول سال جاری قیمت دریافت بوجه پروانه یا مجوز کار برای ایستگاه‌های رادیو و شبکه‌های تلویزیونی خصوصی در تاجیکستان افزایش یافت. این چه پیامد داشته میتواند در گزارش برای یوسفی میبینه. боло рафтани боҷи парвона ё муҷаввизи кор ва тағйир ёфтани қоидаҳои нави ҳамкории телевизион ва радиоҳои мустақил бо кумитаи телевизион ва радиои тоҷикистон сабаби нигарониҳои моликони шабакаҳои электронии ғайридавлатӣ ва ҷомеаи журналистии тоҷикистон шудааст. бино бар хабарҳо нархи муҷаввиз то 20 маротиба боло рафта, тибқи низомномаи таҷдидшудаи кор телевизиону радиоҳои мустақил маҷбур хоҳанд буд ки солона 1% аз даромадашонро ба ин кумита супоранд. раиси анҷумани миллии расонаҳои мустақили тоҷикистон нуриддин қаршибоев қонунмандии ин дигаргуниҳоро зери суол бурд. на фақат хилофи меъёрҳои байналмилалӣ ё таҷрибаи пешқадами рушди радио телевизион, балки вайрон кардани қонунгузорӣ дар бораи рақобат аст. яъне кумитаи телевизион ва радиои назди ҳукумати тоҷикистон аз ҳуқуқи монополии худ истифода бурда озодиҳои радио ва телевизионҳои ғайриҳукуматиро маҳдуд мекунад. ҳоло дар тоҷикистон бештар аз 30 телевизион ва радиои мустақил фаъолият дорад ки барои фаъолият дар тӯли 5 сол як дафъа муҷаввизи кумитаи телевизион ва радиоро ба даст меоранд. то оғози соли 2021 боҷи парвонаи кори телевизион ва радиоҳои мустақил бештар аз 700 сомонӣ буд. акнун ин маблағ ба бештар аз 13 000 сомонӣ боло бурда шудааст. بینندگان عزیز، در همینجا وقتی برنامه اخبار آزادی به پایان میرسد. تشکر میگویم از یکایک شما که تا این لحظه ها با ما بودید و چون همیشه خبر و گزارش های دیگر را میتوانید در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخوانید و نوارهای روز را در صفحه ما در آزادی ویدیو تماشا کنید. فردا شما را با خبرهای تازه منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و روز خوب.